اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا زا زبر یز زا کاف زبر زک یزک کاف کھڑی زبر کا یزکا یا زال زبر یز زال کاف زبر زک یزک کاف زبر کا یزکا را پیش رو یزکارو حمزہ لام زبر ال میم دال پیش مد المد دال سا زبر دس المدس سا زیر سی المدسی را پیش رو المدسیرو حمزہ لام زبر ال میم زا پیش مز المز زا میم زبر زم المزم میم زیر می المزمی لام پیش لو المزملو یزکا یذکرو المدثرو المزملو عین لام زیر عل لام یا زیر لی علی یا زیر یی علی نون زبنا علیین وقف علیین عین لام زیر عل لام یا زیر لی علی یا و پیش یو علیو نون زبنا علیون وقف علیون حمزہ نون زیر ان نون لام زبر نل ان لام زبر لا ان اللہ ذال یا زیر زی ان الذی نون زبنا ان الذین علیین علیون ان الذین حمزہ لام زیر ال لام زبر لل الل لام زبر لا الا زال یا زیر زی الا الذی نون زبنا الا الذین میم نون زیر من شین را زبر شر من شر را نون زیر رن من شر نون فا زبر نف من شر نف فا کھڑی زبر فا من شر نفا سا کھڑی زبر سا من شر نفاسا تا زیر تی من شر نفاساتی فا عین زبر فا عین الف زبر آ فا لام دو پیش لل فعالل لام زیلی فعاللی میم الف زبر ما فعاللی ما یا پیش یو فعاللی ما یو را یا زیر ری فعاللی ما یوری دال پیش دو فعال لما یرید وقف فعال لما یرید الا الذین من شر النفاسات فعال لما یرید صدق اللہ العظیم.